پادا۔ اسکول ءَ برو تو واب ئے، روچ نیم روچ انت تو پاد نیائے۔ پادا۔ پادا اسکول ءَ برو، پادا۔ پادا، ترا گوشاں پادا تو پاد نیائے، نہ اسکول ءَ نہ رو، پادا۔ روچ نیم روچیں، واجہ واب ئے۔ اچو چماں مکچیں، برو چماں شود، پیالے چاہ بر، برو اسکول ءَ لیٹ بے۔ واجہ من ماسٹر اسکول ءَ نیلی، من وردی نے۔ انہ قرباناں، برو اسکول ءَ، پھر مرچی کلی من واجہ گوشاں، تئی وردی من زوراں۔ واجہ من نرو، ماسٹر من جنتے۔ تو مرچی برو، ماسٹر ترا نہ جان، منی گپ کناں گوں ترا نہ جان، مرچی برو، تئی وردی آں درستاں من زوراں، بیگاں تیار کناں، تو مرچی برو۔ چراگ تو انگہ نگشتی بنا اسکول نیایگا؟ پرویز من وردی نیست، ماسٹر من نیلی۔ ہاں ماسٹر شو، دگہ نوکی ماسٹر اتکا۔ پادا پرویز اتکا، تو برو گوں اسکول ءَ، نوکیں ماسٹر اتکا، ترا وردی جستا نہ کن، تئی وردی ما زوریں باندا پوشی، مرچی برو اسکول ءَ، پادا۔ ما پاد کاں وتی پساں کا بوچی کنیں، گونڈو وشی شتن اسکول ءَ۔ بنندے۔ بندر شما وش جوڑ ئے؟ اللہ شمارا وش جوڑ بکنا۔ شمارا لہتے گونڈو وردی گورا نے۔ واجہ، منی وردی درتگاں، ابا روچانی داتگاں، تی باندا کار برو کارانی۔ ہاں، بس ٹھیک ایں۔ او ہر کسی وردی چیل بوتگاں، نہ ششتگاں، باندا گم کنے، او وتی وردیاں گورا کنے، وتی صفائی بکنے، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ ہاں، بس شر۔ گونڈو تو پادا۔ ہاں، پادا۔ گونڈو تئی نام کئے؟ واجہ منی نام حمل ایں۔ اچھا، حمل۔ حمل تو وہدے مزن بئے تو چی جوڑ بوگ لوٹے؟ واجہ مونا ماسٹر۔ اچھا، تو ماسٹرے جوڑ بوگ لوٹے۔ ماشاءاللہ۔ ہاں، بس ٹھیک ہے۔ تو پادا۔ تئی نام کئے؟ منی نام شہزاد ہے۔ شہزاد۔ شہزاد تو چی جوڑ بوگ لوٹے؟ من ڈاکٹرے۔ اچھا، ڈاکٹرے۔ بس ٹھیک ہے۔ بیٹا تو پادا۔ تو چی جوڑ بوگ لوٹے؟ سر، من بزنس مین جوڑ بوگ لوٹاں۔ بزنس مین۔ نام کئے؟ پرویز۔ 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 تو پادا۔ گونڈو تئی نام کئے؟ منی نام چراگ ایں۔ چراگ، ماشاءاللہ، باز وشیں نامے۔ چراگ، انچو کہ تئی سنگتاں یکے گوشت من ماسٹرے جوڑ باں، یکے گوشت من ڈاکٹرے، یکے گوشت بزنس مینے۔ او تئی دل ءِ خواہش مراد چی آں؟ تو وہدے وانے مزن بئے، تو چی جوڑ بوگ لوٹے؟ واجہ منی ہمے واہگ انت پائلٹ جوڑ بباں۔ واجہ اش کتگ ہمے وتی کرش کشگ دزی کنگ چوک واجہ اتکا جہاز بال داں۔ سائلنٹ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ ہستی ڈڈے، سلامت ئے، سر جوڑے۔ وشدل شری کہ من ترا دی کستیں، ما چونا تئی گورا پیداک اتاں۔ بہرام ترا اللہ بیاری، تو منی نیمگا پہ خیری پیداک اتے۔ خیر کجی کستیں، تئی چکا مارا آسی کتئی نشہیا، نہ پہ ما داس کلی، نہ شیول کلی، نہ کلمگور کلی کستیں، نہ پہ ما کاہ کلی۔ واجہ بہرام، اے اولی مردم تو نہ ئے شکایت آرگا ئے، ایشی ءَ سجہیں بازار ءِ مردم بیزاری کتگاں۔ منی گپ ءَ بزرتیں و شر بوتگاں، نشہ ئے نہ کتگا۔ کئے گوشی منی چک دزی بکن، منا بدنام بکن، روچے یکے بیا منی سرا کوکار بکن، دزی کن چونی بکناں؟ اللہ ءَ بداری، من شر کت نہ کناں، من وس کتا سوج و نصیحت دا۔ شر نہ بی۔ ای کستی اللہ ءِ کاری نہیں، ای کستی تئی غلطی ایں۔ ای کستی چکا شہ بنیاد نہ گریت گوں، کستی ای وڑی سلیں کار کناں۔ مرچی کستی منی دزتگانت، باندات پوشی آدگرانی ان بارت، ترا کس معاف نہ کا کستی۔ واجہ بہرام، منی سوج و نصیحت ہمیشہ من کتگاں۔ تو ہرچی کہ کت کنے ہما وڑ بکن، سادے گٹا دیئے، کشے، درنجیے، چہ منی نیمگا ترا اجازت ایں۔ منی نیمگا دگہ روچا میار، شکایت میار۔ کستے باندا پوشی ما سادے گٹا بدیاں کشانی بکناں، کستے تو پدا کائے کہ منی چکی کستے شما چون کتا۔ کستے ما باندا شہ سرے وبر کنائیناں۔ گوں تو سرپد نبی گڑا وشی۔ کج مارا گوں بیکاریں چکا شما کستے۔ مارا اے چکا روچے یکے کہ نرنڈی۔ اے سرپد شنہ کنے چکا۔ ما شے و سرے بر کنا کستے۔ پاکیں سوالی ءِ پس دیریں گاراں، کئی ناما بگی جندے کشگ بی۔ سلاہ ءَ مات و پت پرچا نہ زرتاں، بگندئے لوگیا بیہار داتا۔ رفیقا گس وتی پرچا یلو کت، گزابے کئی گماں انگار داتا۔ زمین ماں ہاتون ءِ زرخان ءَ برتگ، گلک ءِ چورائیں ننک شدیکیں۔ ولی پرچا چو بے سدیں چکری، نشہ پرچا شپی محمد بہا کن۔ چکری زاہداں لالو شرابی۔ شریپا چاکر ءِ دکان بندات، بگندئے باکسے وامے نہ داتگ۔ پکیرا ہوٹلا چرسی دپائیں۔ ادیبے، شاعرے، کواسیں مردے، من وہدے گوانک جا نودربرارا۔ گوشی صبر پہ ماسٹرا سگریٹ زوراں۔ شرک ماں جست کو پرچا تو پنڈے؟ مباتاں گریوگا لگت و گوشتی، مئے میر و معتبر ہوں اوٹ پنڈاں۔ منی دردیں دلوں گوں درد نالی، کپوتی کوکواں گوں گال گالی، تپاکیں تپاکی انوگیں جاور طلب کن۔ منی بے دروریں راجا سما نیست، منی بے دروریں راجا سما نیست۔ پرواز، تئی گد چچی جوڑیاں؟ منی گد دو جوڑیاں، یکے من مرچی گورا کت، یکے باندا گورا کن۔ تئی گد امل بر چچی جوڑیاں؟ منی بھی دواں۔ جلال، تو وتی چمپل چیزکو زرتگاں؟ من وتی 2000 ءَ۔ تو وتی؟ من تئی وڑیں 2000 والا پادا رکھاں، من 4500 زرتگ۔ بچکے نند گپادن برین بازار چکر رہے۔ شر برین، چے نشتگے؟ ہاں چراگ، تو بازار نیائے گو؟ انا یار پرویز، من نیایاں گوں، شما بروئے۔ بل، بل، برداشت کن تو۔ استو یل دے، بس کن ظفر، تو سک جتا، نوشے جند میریت۔ ماسٹر من چی بکناں، ایشی مارا کٹا کارا برتا۔ منی گاڑی سجیں سامان برتگاں، ہمبارا ایر بوتگاں، جیک، ویل پانا، نوں تو بگو من چی بکناں، اے ظالم ہچ چیز نیلی پکا پکا۔ ظفر، من تئی تکلیفیاں سرپد باں، بلے مرچی ایشی ءَ پہ منیگی پہل کن۔ خیر ماسٹر، تو گیشتر کردے، مرچی پہ من تئیگی بخشتا، بلے بگو آئندہ چشیں غلطی مکاں۔ بس ٹھیک ہے، تو برو وڑا۔ ٹھیک۔ تو چو پلا پڈکینا مہر ءِ پیشگاہ رستگئے۔ تو چو پلا پڈکینا مہر ءِ پیشگاہ رستگئے، چہ ستا ءِ گپ ءُ گالاں صد ہزار بار گوستگئے۔ کئے نہ نندیت ساہگا تئی، کئے نہ نندیت ساہگا تئی گرمیں سہب ءُ بیگاہے۔ کئے نہ نندیت ساہگا تئی گرمیں سہب ءُ بیگاہے، تو زمین ءِ سارتی ءِ ڈول کشک ءُ راہاں بتکگئے۔ چونیں ترسے، چونیں ترسے، چونیں بیمے، چونیں باندات ءِ ہیال۔ ماسٹر شریں کہ تو اتکے، دگہ ظالماں من جند کشتگا، دیما بجا چو ٹپ ٹپ کتا۔ اے و سربر ٹپاں، روچے نہ روچے الم وش بنت۔ بلے تئی آ داتگیں ٹپ کہ دلاں لگتگاں، آ کدی وش نہ باں۔ زمانگ گوں وتی سوچ پچیں گپاں، گوں وتی تژن ءُ تیہاراں۔ ہر ساعت، ہر دمان آ ٹپاں واد پر ریچان انت۔ ماسٹر، اے ٹپ من نہ داتگاں، منی قصور نہ انت۔ وہد ءُ حالات برے انسان ءَ۔ وہد ءُ حالات و ہمک مردم سرا کاینت، بلے انسان ءَ را وتا محکم دارگی، گوں وہد ءِ ہمراہی ءَ زوال بوگی نہ انت۔ زاناں کجام قہر، کجام آپت تئی سرا اتکا کہ تو وتا پرے حالا کتا؟ ماسٹر، ہمے بے روزگاری ءُ ہمے ناامیدی ءِ سبب انت کہ اے وڑیں قدمے چست کنگ ءَ لاچار بوتگاں۔ بے روزگاری، ناامیدی۔ تو روچے چار بڈ دار چنے، آ کر ءُ گورانی کار بے نہ آں۔ کم از کم تو روچے 1000 کلدار کارا کنے، ماہی 30,000 کلدار آں۔ اگاں اے 30,000 تو سوچگ ءِ بدلا وتی لوگ ءِ سرا ہرچ بکتیناں، گڑا چوش نہ بوتگ ات کہ انوں بوگا ایں۔ ترا وہد ءُ حالات ءَ نہ، ترا تئی بے عقلی ءَ پرے حالا کتا۔ وت کرد ءَ و دوا نیست، بلے تو وتی ہمراہی ءَ دگہ دو زندگی آسیا کتا۔ بلوچی ءَ بتلے جناں، گوشی مال مچ ءُ چک بچ۔ بچ پدا اتکگ اشی۔ پت ءِ آسودگ کنگ ءُ خدمت کنگ دوریں گپے۔ چہ تئی سلیں کتگیں حرکتاں آ وتی دیما بازار مردمانی کرا در آورت نہ کنت۔ یک 10، 12 سال ءِ کسانیں چکے کہ اے وہد آئی ءِ وانگ ءِ وہد انت، اے وہد آئی ءِ لیب ءُ گوازی ءِ وہد انت، بلے تئی وجہ ءَ چہ مرچی چرشاں سک باز دور شتہ۔ گوشئے یک گرانیں بارے آئی نزوریں کوپگاں ایر انت۔ چراگ جان چہ تہا پرشتگ۔ یک الگیں دنیایے ءَ شتگ۔ وتی ہیالانی دنیا ءَ۔ انگت وہد است۔ ہوش بکن۔ جہاں سر چہ بے نپیں وابا ءُ پہ وتا نوکیں زندے جوڑ بکن۔ چوش مہ بیت کہ باندا اے دنیا دگہ رنگے بیاریت ءُ آئی ءِ دست پہ مردمانی گورا ٹال بہ بیت۔ ہمیش وہد بشارت بدانے، بشارت بدانے، بشارت بدانے۔ انصاف در بدر، انسان پچ در بدر۔